ڳالهه ته ٻڌ، ڀاڄي جا پئسا ڪڍيا ٿي، ها نه؟ باقي گيهه، مرچ ۽ ڪاٺي به 600 روپيه مڻ آ، مڙئي 50 سئو جي هجن کوڙ آ، ٽيم پاس، پيٽ ڪتي لاء وڃان، وقت خلاص، ٻيو وري ڇا؟ هيئن ٿا ڪڍو هيئن. وارو ڪر مڙئي عمران خان جو اعلان پورو ٿيو، 1 ڪروڙ نوڪريون اچيون، نوڪري آ نوڪري وٽي، سرڪاري نوڪري، منشيگري، چوڪيداري، ريلوي، پٽيوالو، ماستري، منشيگري وٽي، ٻوهاري آ سرڪاري آ نوڪري آ وٽي. صاحب صاحب. جي با جي اچي ويو با غريب با. نوڪري جو غريب ماڻهو آ مان به در بدر. حڪم آ بابا حڪم آ بس مٺائي جا پئسا ڏي صاحب کي آچر واري ڏينهن پوسٽ آفيس مان آرڊر کڻي وڃجانء. ابا 150 ڏي مٺائي جا پئسا ڏي بس. 150 ڏي مٺائي جو ها. آچر واري ڏينهن پوسٽ آفيس مان آرڊر کڻي وڃجانء ٺيڪ آ هلا ڀلو ڪندي. ها هي رسيد ٿي. هي رسيد ٿي ها آچر واري ڏينهن آرڊر کڻي وڃجانء. ادا ڇا پئي خوش ٿيندو. نوڪري وٺي آيو آهيان نوڪري آچر ڏينهن مون کي ملندي. اڙي لعنت آچر ڏينهن ته آفيسان ئي بند هونديون آهن. ها.